بسم الله الرحمن الرحيم. نواصلوا دائما مع الكوريكسيون ديال لا سيري دي زيكزيرسيس المتعلقين بالدرس ديال ليكواسيون ديال دوات. في هذا الفيديو الان غادي ناخذوا الكوريكسيون ديال ليكزيرسيس 10. دونك بالنسبه لهذا ليكزيرسيس باغ ليكتور غرافيك دوني ليكواسيون دو شاك دروات، يعني من خلال القراءه ديال هذا لا فيغور غادي نحاولوا نعطيو ليكواسيون دو شاك دروات دي دلتا اي ال بريم. نبداو بلا دروات دلتا. فوالا دونك هذا هي لا دروات دلتا، رسمته مستقل على باقي المستقيمات باش نركزوا عليه اكثر. كنعرفوا دائما باش نحدوا ليكواسيون ديال دروات كيلزمنا جوج العناصر اللي هما لا بونت ou bien le coefficient directeur والعنصر الثاني اللي هو l'ordonnée à l'origine. Alors pour déterminer la pente غادي ناخذوا deux points appartient à cette droite وهاد لي بوين يكونوا لي كوردوني ديالهم واضحين. باغ اكزومبل غادي ناخذوا هاد لو بوين وهاد لو بوين. لو بوين ناخذوها نسميوها مثلا A. Les coordonnées de A puisque appartient à l'axe des ordonnées, alors l'abscisse ديالها غادي يكون 0 et son ordonnée c'est 4. 1 2 3 et 4. Deuxième point, le point B. Ce point appartient à l'axe des abscisses, alors son ordonnée est 0 et son abscisse 1, 2, 3 et 4. Donc la pente, c'est la différence entre les ordonnées sur la différence entre les abscisses. Alors voilà, les coordonnées sont 4 moins 0 et les abscisses sont 0 moins 4. Et on calcule 4 sur moins 4 et on obtient moins 1. بالنسبة l'ordonnée à l'origine, bon, في le cas ما علينا إلا نمشيو ناخذوا le point d'intersection avec l'axe des ordonnées. Donc avec l'axe des ordonnées on a l'ordonnée de ce point. Donc il y a l'ordonnée, donc 4 c'est l'ordonnée à l'origine. Donc il y a la méthode pour déterminer l'ordonnée à l'origine. كنمشيو ناخذوا نقطة التقاطع مع l'axe des ordonnées مع محور الأراتيب وناخذوا l'ordonnée ديال هذوك البوان. Par exemple ناخذوا هذا لو بوان. هذا لو بوان son ordonnée et moins 3. نفترضوا بأن هذه la droite delta passe par ce point. Alors son ordonnée à l'origine c'est moins 3. نمشيو الآن نحدو نكتبوا يعني l'équation de notre droite. Donc delta c'est y égale à moins 1x, c'est-à-dire moins x, plus l'ordonnée à l'origine c'est 4. Maintenant الآن غادي نحاولوا نعطيو une autre méthode باش نلقاو لا بونت، وهاد لا ميثود مهمه بزاف. الوغ هاد لا ميثود الثانيه باش نحدو لا بونت نفس الشيء غادي ناخذ واحد دو بوين ابارتيان ا سيت دروات، باغ اكزومبل هاد لو بوين وناخذ مثلا هاد لو بوين. الوغ الان غادي نرسم واحد لو تراجي، واحد المسار اللي كيربط ما بين هاد لي دو بوين، ولكن هاد المسار غادي يكون عباره عن دو ديبلاسمون، جوج الانتقالات، واحد الانتقال عمودي والاخر افقي، اللي يعني هذا المسار كيربط ما بين هاد لي دو بوين. دونك فوالا، دونك هاد لو تراجي اللي رسمته الان انطلقت من هاد لو بوين ومشيت لو دوزيام بوين. كنلاحظوا عندنا يعني دو ديبلاسمون، جوج الانتقالات. دونك عندنا هاد الانتقال، هاد المسار ولا هاد لو ديبلاسمون فهو فيرتيكال و فيغ لو هو، وعندنا لو تراجي او بيان لو ديبلاسمون هوريزونتال افقي فيغ لا غوش. دونك غادي نمشيو نحسبوا la longueur ديال هذا لو تراجي فيرتيكال. بيان سور باش نحسبوا لا لونغور ديال يعني الطول ديالو غادي نعتمدوا على هذه لونيتي او جي. دونك 1 2 et 3. دونك غيكون عندنا هنا 3. ici لو تراجي هوريزونتال يعني اللي هو افقي، بنفس الطريقه غادي نحسبوا الطول ديالو وغادي نعتمدوا على لونيتي او اي، يعني نعتمدوا على طربيعه واحده. دونك 1 2 et 3. مي هنا واحد الملاحظه، بويسك هاد لو ديبلاسمون اللي درنا فيغ لو سونس نيجاتيف، يعني مشينا للمنحى السالب ولا مشينا فيغ لا غوش، الو غادي ناخذو هنا موان 3. الو شنو هو لا بونت؟ كيفاش يمكن نحسبوه؟ كنحسبوه دائما
le trajet vertical, le déplacement vertical sur le déplacement horizontal, يعني الانتقال العمودي على الانتقال الأفقي, c'est-à-dire غادي تكون عندنا 3 vertical sur horizontal, moins 3. Et on obtient toujours moins 1, alors نفس la pente اللي لقينا من قبل. Un autre exemple, يعني غادي نمشي نغير هاد لي دو بوين, غادي ناخذ واحد دو بوين وحدين اخرين. Alors voilà, خديت انا الان هاد لي دو بوين ورسمت هاد لي دو تراجي, le trajet vertical et après le trajet horizontal. Donc vertical فهو vers le bas, نحو الاسفل, وهذا horizontal vers la droite, c'est-à-dire vers le sens positif. Alors ناخذ la longueur ديال هاد le trajet, donc 1 et 2. Mais puisqu'elle a vers le bas, c'est-à-dire vers le sens négatif, غادي ناخذ moins 2. Ici le trajet horizontal عندنا vers la droite, وغادي يعني غادي يكون positif, وناخذ 1 la longueur ديالو 2. Alors le trajet vertical اللي هو moins 2 sur le trajet horizontal اللي هو 2, et on obtient toujours moins 1. دونك هذه هي لا ميثود اللي يمكن لنا نستعملوها باش نخرجوا لا بونت, وهي اللي غادي نعتمدها من نمشيو الان لا دروات دي. دونك بالنسبه لا دروات دي نفس الطريقه غادي نحاولوا نقلبوا على دوك لي دو زيليمون اللي هما لا بونت او لوغ دوني ا لوريجين. باش نلقى لا بونت غادي ناخذ دو بوين, وغادي نستعمل الطريقه ديال الديبلاسمون. دونك ناخذ دو بوين وغادي ناخذ هاد الديبلاسمون, باغ اكزومبل بون نقدر ناخذ هاد لو ديبلاسمون فيرتيكال اي ابري هوريزونتال. لو تراجي فيرتيكال لا لونغور ديالو سي 3, et puisque vers le haut, donc il reste positif, il يبقى دائما positif. هنا هاد لو ديبلاسمون هوريزونتال الاخر ديالو لا لونغور ديالو هو 2 1 et 2, وعندنا le déplacement vers la droite, يعني vers le sens positif, donc elle est positif. Alors notre pente c'est le vertical اللي هو 3 sur l'horizontal اللي هو 2, donc elle est 3 sur 2. نمشيو الان pour déterminer l'ordonnée à l'origine. الطريقه اللي درنا من قبل اننا غادي نمشيو ناخذوا لو بوين دانترسيكسيون اللي هي هذه افيك لاكس دي زوردوني. غادي ناخذوا لو بوين دانترسيكسيون افيك لاكس دي زوردوني, ناخذوا l'ordonnée de ce point, donc l'ordonnée de ce point moins 1 moins 2 moins 3. Donc l'ordonnée à l'origine de cette droite c'est moins 3. Alors الان كيمكن لينا نكتبوا l'équation de cette droite. Alors y égale 3 sur 2 la pente fois x plus moins 3, c'est-à-dire moins 3. Voilà, c'est l'équation réduite de notre droite D. نمشيو الآن la droite L. Voilà, هنا كنلاحظوا بالنسبة la droite L, c'est un cas particulier, حالة خاصة, parce que L est parallèle à l'axe des abscisses. Donc شنو هي l'équation pour déterminer l'équation de cette droite, يعني هذا النوع من المستقيمات غادي ناخذوا نتعرفوا على هذا لو بوين, غير وحده ماشي جوج, واحد لو بوين فقط اللي كي ابارتيان ا سيت droite. شنو هو لوردوني ديالها؟ دونك لوردوني سي دونك moins 1 moins 2 moins 3 moins 4, donc غادي يكون عندنا لوردوني moins 4. Alors chaque point appartient à cette droite, son ordonnée c'est moins 4. Alors l'équation de notre droite c'est y égale à, c'est-à-dire l'ordonnée égale à moins 4. كاين اللي ممكن يتساءل فينا هو x. Donc puisque L est parallèle يعني horizontal, alors يعني la pente ديالها sa pente c'est 0, يعني حيت la pente اصلا هي الميل, يعني بحال اللي كنقيسوا بها درجه الميلان ديال لا دروات. puisque L est horizontal يعني la pente ديالها غتكون ايكال 0. ايضا هاد ليكواسيون كيمكن نكتبوها سو فورم ديال y ايكال la pente c'est 0 fois x plus moins 4, c'est-à-dire moins 4. donc في الاصل هذه هي ليكواسيون في الاصل ديال, دونك هذه هي ليكواسيون ديال L y égale 0 x moins 4, ولكن كنبسطوها 0 fois x 0 كتعطينا y égale moins 4. ناخذ un autre exemple.
يعني واحد l'exemple, une droite parallèle à l'axe des abscisses. Donc la droite passe par ce point. Le point, son ordonnée c'est 3, 1, 2 et 3. Alors l'équation de cette droite c'est y égale à 3. Donc en général l'équation d'une droite parallèle à l'axe des abscisses mais كيكونش فيها x كتكون sous forme toujours y égale à un nombre وهذاك le nombre c'est l'ordonnée d'un point, hein, d'un seul point qui appartient à cette droite. نمشيو الآن la droite L'. نفس الشيء هنا كنلاحظوا هنا هاد la droite L', c'est un cas particulier فين كتجلى هذا يعني هذا يعني البارتيكولاريتي ديال هاد لا دروات انها باراليل à l'axe des ordonnées. يعني العكس ديال قبيله كان عندنا لاكس باراليل à l'axe des abscisses, الان باراليل à l'axe des ordonnées. دونك سيت دروات باس غادي نحتاجو فقط واحد لو بوين بحال الشكل ديال قبيله. دونك هاد لو بوين يدوردوني -5. Donc, -1, -2, -3, -4, -5. Alors, chaque point appartient à cette droite. أي point appartient à cette droite. Son abscisse, c'est -5. Alors, l'équation de cette droite est l'abscisse, c'est-à-dire x égale à -5. L'ordonnée ما كيهمناش هنا حيت كيف ما بغات تكون أي point l'abscisse ديالها -5 والordonnée كيف ما بغا يكون هاد البوان غادي تنتمي لهاد لا دروات. دونك هذه هي لا دروات ديال هاد او بيان ليكواسيون ديال هاد لا دروات وما كتسماش ايكواسيون ريدويت كتسمى فقط ايكواسيون حيت ما كتكتبش سو فورم ديال y ايغال. ان اوتر اكزومبل يعني واحد ليكزومبل ديال لا دروات باراليل اكس دي زابسيس كنلاحظوا هنايا هاد لا دروات باس باغ اكزومبل باغ سو بوين. ناخذوا هاد لو بوين اولا ناخذوا هادي. دونك شنو هو لابسيس ديال هاد لو بوين؟ لابسيس سي 2. دونك l'équation c'est x égale à 2. Donc voilà بالنسبة لهذا l'exercice et merci.